منيش ٻڌ نه منهنجو ڪوريئر وٺي رکجاسين نه مان تنهنجي دڪان ئي اڊري وڌي ٿي ماسي خالي وٺي رکجاسين. اري نه يار مون کي نڪرڻو آ پوء منهنجو پپا ويٺو هوندو. ها ته پپا کي چئي رکين نه يار وٺي رکندا نه. يار تون پنهنجي تي گهرائي نه. يار مان هاڻي نه ايپل جي واچ گهرائي آ ايتري ۾ هيڊ فون گهرائيندم گهر ۾ چوندم گاريون نه کائيندم. تون وٺي رک خالي سمجهه ڳالهه کي. ڏس دوست دوست جي ڪم ايندو آ نه اڄ دوست دوست جي ڪم ايندو تڏهن سڀاڻي دوست دوست جي ڪم ايندو نه. ٺيڪ آ هل ٺيڪ آ. اڙي ٻڌ نه اهو جيڪو تنهنجو ريڊ جيڪيٽ پيو هيو جارا وارو. ها اهو مان نه ڏنو مين توکي ۽ ان لاء پڇجي به نه مون کان. يار هڪڙي دوست جي شادي آ خالي منهن ڏيکاري هلي اچڻو آ اڌ ڪلاڪ به نه لڳندو. شادي تي پنهنجا ڪپڙا وٺبا آهن نه ڪي ٻين جا ڪپڙا پائبا آهن. يار دوست دوست جي ڪم ايندو آ نه. پنهنجا ڪپڙا وٺو نه. اڄ دوست دوست جي ڪم ايندو تڏهن نه سڀاڻي دوست دوست جي ڪم ايندو نه. اچين ٿو بلڊنگ هيٺان اچين ٿو فٽافٽ لهو. नील सेठ ने बोला है 350 रुपया लेने को। 350؟ هلو. هلو. اري ڪوئي پئسا وٺڻ آيو تنهنجو ماڻهو. ها ڪير آيو ٿي؟ ڪيا نام هي؟ چڪن مسڪا. چڪن مسڪا ٿو چئي. اهو مرغي وانگر شڪل اٿس يا؟ ها لڳي ته اونئي ٿو. ها ته ڏيس نه 350 روپيا ڏيس. مان ڇو ڏيانس؟ يار ڏيس نه ڏيان ٿو نه توکي پوء مان ڪم ۾ آهيان هاڻي سمجهه ڳالهه کي ڏيس هاڻي. تون يار هيڏي نه موڪل نه ماڻهن کي جو پپا هيٺ هوندو آهي يار سمجهه نه ڪجهه. تون يار دوست دوست جي ڪم ايندو آ نه اڄ تون منهنجي ڪم ايندين تڏهن ته سڀاڻي مان تنهنجي ڪم ايندم نه دوست دوست جي ڪم ايندو تڏهن دوست دوست جي ڪم ايندو نه ڏيس هاڻي ڏيس جلدي ڪر. نيل ٻڌ نه هتي يار لفڙو ٿي ويو آ گهٽيء ٻاهران اچ نه فٽافٽ يار. اڙي لفڙو ڪيو ٿي چڙهيو آهيان مان اڄ ڪٿان اچي سگهندم يار منگل ڏينهن ڪبو آ نه لفڙو منگل ڏينهن فري هوندو آهيان مان خبر ٿي ڇٽي هوندي آ. يار هي غصي ۾ ٿا لڳن مون کي لڳي ٿو ماڻيندا. اڙي ته انهن کي چين نه گروار ڪو نهين مارتا هي مين ڪسي ڪو ڀي. سنو نه گروار ڪو ڀي نهين مارتا هي ڪسي ڪو. اچ نه تون فٽافٽ. ڪجهه نه ڪندي يار تون اسپيڪر چالو ڪر مان ڳالهايان ٿو. ٻڌو غصو انسان جو سڀن کان وڏو دشمن هوندو اٿو. اڄ توهان منهنجي دوست کي ڇڏيندؤ تڏهن مان توهان جي دوست کي سڀاڻي ڇڏيندم نه. دوست دوست جي ڪم ايندو تڏهن دوست دوست جي ڪم ايندو نه. هلو اڙي ماريوس يا.